أهلا بكم، مساء الخير. أهلا بكم في هذه الأمسية، تقديم حالة من الدكتورة لانا السيد، مقيمة الطب النفسي في المركز الوطني للصحة النفسية. تفضلي دكتورة لانا. مساء الخير جميعا، وشكرا دكتور وليد على جهودك معنا وإنك بتخصص لنا وقت من وقتك لتدريبنا. يعطيكم العافية. اليوم هي كيس بريزنتيشن زي ما حكى دكتور وليد. الهدف منها هي التعليم وتدريبنا على أخذ هيستوري جيد والمانجمنت الجيدة بالاستفادة من خبرة وإشراف دكتور وليد. تمام. هلا البيشنتس بروفايل: اتش اتش هو 31 year old single gentleman with bachelor's degree in finance, currently unemployed. The reason of referral: he came accompanied by his sister to be admitted for the management of his abnormal behavioral changes, suicidal thoughts, and multiple substance abuse. كانت التشيف كومبلين حسب أقواله أنه تعبت من التوتر وأعصابي انهارت. الهيستوري اوف ذا بريزنت إلنس: البيشنتس كرنت كونديشن ستارتد 6 مانثس براير تو ادميشن. هي بيكام ايزوليتد، سوشيالي ويذدرون، افويدنج فاميلي جاذرينجز، هافينج لو مود موست اوف ذا دايز، ذات از ورس ات ذا مورنينج. كان عنده بور سليب على شكل انفيرتد سليب باترن، عنده بور ابيتايت. Then he gradually became suspicious, believing that his family is conspiring against him, that his brother is sending people to follow him and to talk behind his back at work. He also refused to eat from any homemade food. His condition further deteriorated as he became easily provoked, abusive verbally towards his mother, placing orders with a grandiose attitude, threatening to physically attack his family members. He got fired from his job due to poor performance and interpersonal conflicts. 5 days prior to admission, he ingested 130 pills of Seroquel, اللي هو كتيابين 25 ملي جرام, in an attempt to end his life and was hospitalized accordingly to a general medical hospital. He abuses crystal meth, اللي methamphetamine, and cannabis regularly. رح أحكي further in details in the substance history. He has no history of manic or hypomanic episodes. He has no history of recent epileptic fits or any epileptic fits. Regarding past psychiatric history, he was admitted 4 times into rehabilitation centers at different countries over the past 4 to 5 years. He was mainly managed with CBT, quetiapine, and unknown antidepressants. He has history of 4 suicidal attempts through the year prior to this admission. يعني كانوا clustered at the year previous to this admission. He tried to cut his neck with his left side of his neck with his right hand. He has multiple cuts on his left hand, superficial cuts. He has two and a half paracetamol boxes. He was not hospitalized accordingly. He claimed that he took 2.5 paracetamol boxes. ولاستلي هي توك سيركويل 25 ملي جرام 130 بيلز از منشند، وهي واز هوسبيتالايز تو جنرال ميديكال هوسبيتال، ذن هي واز هوسبيتالايز تو سايكايتريك هوسبيتال. Regarding his family history, his father is an 88-year-old academic doctor. His mother is a 70-year-old housewife that's diagnosed with a depressive disorder and was admitted twice into a psychiatric hospital. He has 2 brothers and 1 sister. He ranks 4. His eldest sister is 50 year old and got recently divorced, so he academic doctor. His eldest brother is 42 year old. He's also divorced, so he's a broker. According to his mother and to him, he is diagnosed with a psychopathic personality disorder with depression. His second brother is 40 year old, divorced. He has an aggressive temper, did not complete his college education, unlike his other siblings. He was diagnosed with the OCD, a theme of contamination. Regarding substance use history of our patient, he has a long history of substance abuse, recently mainly crystal meth and cannabis. يعني repertoire recently, recent years على crystal meth and cannabis. The crystal meth first intake was 2011 اللي هي 9 years prior to this admission. جربه أول مرة بالامتحانات لأنه كان خيالي وبرفع له ثقته بنفسه وبيخليه يركز. بعدين he became regular user since December 2019, 2 grams per day. The longest period off كانت 1 year, وهي experienced no withdrawal features.
الكانابس ال first intake 2009 he became regular ever since taking 2 to 3 joints per day regularly. الفورنسيك هيستوري هي واز ديتيند 5 دايز ب 2014 و4 دايز 2015 ات ديفرنت كونتريز. السوشيال هيستوري هي ليفز وذ هيز فاميلي ان ا جلف اريا كونتري. His past medical and surgical history, he is medically free, but he did liposuction cosmetic surgery, plastic surgery, 2 years prior to this admission. He started his journey in losing weight. He lost weight from 115 to 78 kilograms. Also, he took testosterone, growth hormone, and steroids in gymnastics to improve his athletic appearance. Hello, this chart I created to summarize his mood changes because he, according to him, he's been long suffering from low mood. Hello, if we start at 2007 when he was 17 years old, he started sniffing glue with his peers. At this year, he finished high school. His mood was euthymic. This is the last time he ever remember having a euthymic mood. Then at the first year of college, according to him, it was best year of his life. He had the best mood. His mood was slightly above euthymic, but not hypomanic. He started abusing cannabis, alcohol, tramadol. He was experiencing everything right and left. He also took Captagon and he started taking them on and off in the college years. Then at 2011, he started trying crystal meth. His mood was still euthymic. Then at 2003, his mood started to deteriorate. He started trying Joker, which is synthetic cannabis, and became regular on Tramadol, 125 milligrams, 3 times daily minimum, and started to trying crystal meth on and off. At that year, he had a part-time job at a trading company. Then at 2004, his mood became dysthymic, according to him. He became regular on synthetic cannabis, and he also he lived with a peer there, and he started dealing with Joker. He started selling it to other people. بهذا الوقت انحبس 5 أيام حيازة جوكر. كانت أول مرة بنحبس فيها, the first time of forensic history. هلا 2015 he decided to quit tramadol and he experienced withdrawal. ليه؟ لأنه his family caught him abusing after he got jailed another times for 4 days in another country. وبعدين his family decided to admit him 1 month in a rehabilitation center in Thailand. Then 2006 he returned to abusing crystal meth and cannabis. ما رجع على الترامادول, ضلوا على كريستال ميث اند كانابس, و got admitted for 10 months in Egypt in 2017 on crystal meth and cannabis, and he was admitted again in Alexandria, الإسكندرية, وكان في هذا الوقت كله according to him his mood dysthymic, never euthymic. ب 2018 he had a major depressive episode according to him, can using only cannabis. His mother was admitted twice on the background of a depressive disorder in a psychiatric hospital. He himself was admitted in UK for 3 months in a rehabilitation center. بعدين he started to decide to change his looks to lose weight وعمل liposuction بهاي السنة. ب 2019 till present رجع this المود عنده low, صار intake of crystal meth and joker اللي هو synthetic cannabis, وصار يعمل multiple projects like a Rolex business, started working as a broker with his brother, بعدين صار دخل على شركة to trade, كان freelancer, بعدين صار بشركة, بعدين صار عنده self-harm behaviors with 5 suicidal attempts و got fired لحد 6 شهور before this admission. هاي summary لل past psychiatric history تاعه with the mood changes. هلا according to his personal developmental history, he is a product of normal delivery with no complications during pregnancy or birth. ال childhood كانت تاعته normal milestones و no significant events. Adolescence and adulthood بلش الأكشن. He entered the school at the age of 6 عادي في childhood وكان عنده good to very good school performance. كان عنده multiple acquaintances but no close friends.
He started smoking tobacco at the age of 12 regularly. كان عنده truancy of school وكان ال aim mainly to drive his parents' car و to feel the adrenaline rush as adolescent. و one time he had a motor vehicle accident with a friend of him و his friend died at the age of 17 في هذاك ال accident. بعدين كمل ال education تاعه, he graduated high school عادي ودخل الجامعة وخلص ال bachelor's degree in finance, بس بسبب الأحداث اللي مرت فيه في الجامعة it took him 6 years ومعدله كان يعني 2.1 من 4, اللي هو يعني مقبول يعتبر. ال personal developmental history, ال occupation زي ما حكينا كان عنده part time job during college, بعدين عمل freelance broker, بعدين دخل في trading company و recently got fired. ال marital history, he never got engaged or married, بس كان عنده two serious relationships with females من 2009 ل 2013 وواحدة من 2018 ل 2020. ال pre-morbid personality يعني حسب ما هو بتذكر قبل طول عمره كيف كانت شخصيته, ال attitude to others and to self, عنده دائما fear of failure, عنده feelings of low self-esteem, عنده limited coping strategies, عنده low frustration tolerance, tendency to blame others, عنده many friends but none of them is close, tends to have many projects but doesn't seem to go through them fully or to deal with their consequences, عنده impulsiveness بس expressed بpassive aggressive orientation, بخاف من الconfrontation ومش قوي انه يوقف قدام الشخص لكن بيأذي وبيعمل الimpulses تاعته passively. كوشنز من الحكي اللي بيدعم هذا هاي البريموربيد بيرسوناليتي, على عمر 9 سنين كان يحكي انه كان يخاف خوف مش طبيعي اول اسبوع من المدرسه, كان يروح الفجر ينام عند اخوه يكون قلبه بدق بسرعه دائما اول اسبوع من المدرسه, كان دائما يحس بالدونيه عن اخوانه ويحس اهله بيخافوا عليه اكثر منهم وانه كان يخاف يعمل مثلهم لانه يشوفهم جريئين وهو لا, كان يزور شهادات المدرسه والجامعه عشان يخاف من ابوه عشان الدرجات, بلش يدخن سجاير ويسرق سيارة وهو بالمدرسة عشان هذا الاشي كان يحسسه بالكنترول والقوة, إذا زعل من أي اشي وهو صغير كان يحس بإحباط شديد ويصيبه اكتئاب شديد مبالغ فيه مقارنة بالاشي الصغير اللي زعل منه. على عمر 17 كان يشم صمغ بالمدرسة وهرب بالسيارة مع صديقه وعملوا حادث ومات صديقه, بيحكي إنه مستحيل يواجه مشاكله بخاف يواجهها, حتى أخذ قروض كتيرة عشان مشاريعه, بخاف يدخل على موقع البنك يشيك كم عليه أقساط وبيخلي أهله يسددوها. لما صاحب ديلر في الجامعة سكن معه كان بهدف إنه ينتقم من أهله ويحس بالحرية حسب حكيه. من الأشياء الباسيف أجريسيف اللي عملها إنه باع سيارته وسافر وخلى أقساطها على أهله, برضه بيحكي بسبب عشان حابب ينتقم منهم أو يأذيهم. هو نون براكتسينج مسلم, عنده ايفن تمبرد مود يعني العصبيه تاعته ما بتبين عليه. الهابتس والهوبيز, هو بيحكي انه عنده السبورت, بحب يروح على الجيم يلعب بس مش اتليت, مش فولي ديديكيتد لسنجل سبورت, وبحب الستوك ماركت. على الفيزيكال اكزامينيشن اون ادميشن كان عنده نورمال فايتال ساينز من ناحيه بلاد بريشر بولس تمبريتشر, كان عنده على جسمه ستريتش ماركس وريدندنت سكن اوف ذا ابدومين, ما كان في تاتوز بس كان في عنده سيلف هارم سكارز على هيز ليفت فور ارم وليفت سايد اوف ذا نيك. المنتل ستات اكزامينيشن على الداي اوف ادميشن, هي واز ابروبريتلي دريسد فور ايج جندر اند ويذر وذ اكسبتبل سيلف كير اند هايجين, هي هاد نورمال جيت, نو ابنورمال موفمنتس, هي واز كالم اند كوبريتيف, افويدنج اي تو اي كونتاكت, ذير واز نو سترايكينج وذ درول فيتشرز عليه او انتوكسيكيشن فيتشرز. He had low mood, dejected affect, poor sleep and appetite, normal level of energy. His speech was spontaneous, coherent to the point with low voice volume. ما في formal thought disorder كان واضح عليه. كان عنده persecutory delusions و delusions of preference, حسب حكيه أهلي كان بدهم يجننوني, هذا وقت الدخول كان يحكي هيك, كان بدهم يجننوني لأنهم أذكياء وعارفين إني باخذ شبوة وحطوا لي ناس تراقبني وتحكي عني أشياء عشان أفكر هذا من الشبوة. He had grandiosity delusions أو grandiose delusions, كان يحكي إنه آخر 6 شهور بالذات حس إنه مخه عظيم وصار أذكى من المعدل الطبيعي وعنده ذكاء وجداني كان يسميه. كان عنده olfactory hallucinations, كان يحكي إنه بيشم ريحة جينجر بكل مكان اللي هو الزنجبيل. He had elementary auditory hallucinations, كان يسمع أصوات طقطقة وضجة
بس بيحكي انه هاي اكيد اهله كان يعملوها عمدا، ونزل تطبيق على الموبايل كشف هذا الموضوع بطريقه معينه، ربطها وكشف السياره اللي كانت تراقبه من اهله. كان عنده كمان جستاتوري هالوسينيشنز، طعم سيء مثل السيجار. كان عنده ديث ويشز واكتف سويسايدال ثوتس. كان عنده اكتف هوميسايدال ثوتس، يعني كان عنده اجريشن واضح تجاه اهله. wishes he was oriented to time place and person. كان عنده good attention and concentration. short to long term memories were intact. he had abstract thinking, good test judgment. test judgment اما social judgment كان poor. كان insightless بالنسبة له، هو مش مريض، حرام اني اتعالج. الشاب وين ضبطت لي شخصيتي، وهاي الشخصية اللي بحبها وبدي اضل عليها. عملنا الانفستيجيشن على الادمشنز اللي هم سي بي سي، كدني فانكشن، ليفر فانكشن، ثايرويد فانكشن، فيتامين بي 12، فوليت، اتش بي اي 1 سي، وراندوم بلاد شوجر. راندوم بلاد شوجر كانوا كلهم وذ النورمال. الاي سي جي والتشست اكس راي كانوا وذ النورمال. البرين ام ار اي كانت نورمال. كان عنده بس انسفيشنت فيتامين دي. السكشوال ترانسميتد ديزيزز كانوا كلهم نيجاتيف. ولما حتى عملنا يورين فور دراج سكرين ما كان ديتكتد على الاكزام، بس حسب حكيه هو كان ماخذ ريسنتلي كريستال ميث وكانابس. لما عملوا له بعدين، يعني بعد الدخول اللي عملوا له سايكومتريك تيست، عملوا له ام ام بي اي، كان عنده اليفيتد سايكوباثيك ديفييت سكور. كان عنده لو نورمال رينج من الديبريسيف ديبريشن، يعني معيار الاكتئاب كان عنده طبيعي لكن على اللور رينج. وكان عنده اليفيتد سايكوباثيك ديفيات، وكان يعني المقاييس صادقه. عملنا له البيك انفنتوري، طلع عنده الريزلت 16 من 21، فهي بتدل على كلينيكال ديبريشن. على differential diagnosis، هو عنده substance medication induced psychotic disorder with substance use disorder. عنده persistent depressive disorder اللي هي dysthymia with intermittent major depressive episodes اللي هي زي major, double depression. وعنده personality disorder. المانجمنت بلان كانت بتاعته انه to get engaged in a biopsychosocial therapeutic program during which he underwent psychology therapeutic sessions focusing كانت على الموتيفيشن انهانسمنت، على السلف استيم، وعلى الانجر مانجمنت. وكان الادويه تاعته بدايه هي الباليبيريدون 6 ملغ وفورتيوكسيتين 20 ملغ وكتايابين 400 ملغ 2 باي 1، يعني 800 ملغ باليوم. وعملنا كوركشن للفيتامين دي. Progress on the ward قعد عندنا 10 أسابيع. He became calmer, more cooperative with the staff, changed his abusive tone when talking on phone with his family. كان aggressive on the phone معهم بداية، بعدين صار يعني more accepting. Changed his negative attitude towards psychotherapy session. كان أول إشي بالنسبة لهم helpless وما لهم أي داعي. His delusions gradually became shakable, turned into overvalued ideas. His mood elevated to his previous baseline, بس ضلوا على dysthymic level. ما عمره حسناه euthymic ولا هو عبر إنه euthymic. هلا خرج وعلى الفولو ابس، هيز انتي سايكوتكس وير افكتيف، بس شو يعني ما يعني راح من عنده السايكوسز، بس هي شود ساين اوف هايبر برولاكتينيميا وسكشوال ديس فانكشن. كان عنده كومبلين اوف اوفر سيديشن ات داي تايم. الديستايمك مود تاعه بلاتود بت نيفر بيكم يوثايمك. عملنا الانفستيجيشن لقينا البرولاكتين ليفل اليفيتد ل 24، هو النورمال ليفل اللي حط 19، فهي سلايتلي اليفيتد، والانسولين ريزيستنت عنده عاليه. تناقشنا معه بجوين ديسكشن، كان عملنا سويتش على اريبيبرازول 10 ملي جرام مع فانيلا فاكسين بدل فورتيوكسيتين، وعملنا تيتريشن اب لحد ما وصلت 225 ملي جرام بير داي. الفيجا وقفناها اللي هو الباليبيريدون، وقللنا الكتايبين ل 400 ملي جرام ات بيد تايم. ثانك يو. شكرا جزيلا العفو حكيم. تقديم رائع ومحايط بكل الجوانب، وأعتقد أنه يعني هذا الإكزامبل اللي لازم الكل يتبعه في الكلينيكال وورك وفي تقديم الحالات. الصورة واضحة، أي واحد سمع الهيستوري في خلال 20 دقيقة صار متخيل المشكلة والمريض. طبعا دائما إحنا نثير أسئلة للنقاش، هذا لا يعني بأنه الأداء غير جيد. بداية
يعني انطباعك عن البروغنوزز لهذا المريض؟ اوكي، البروجنوسز من ناحيه يعني بوزيتيف سيمبتومز ساتسفاكتوري لانه راحوا من عنده، بس من ناحيه سايكولوجيكال ات تيكس تايم لانه هو دائما كان عنده كريفنجز، دائما بده سبورت انه ما يرجع، بالذات هو لما يرجع على السوشيال سيركل تاعته وعلى الرياليتي تاعه رح يرجع على نفس السيركمستانسز اللي خلته يتعاطى، فبحتاج يعني كثير تصليح، غير انه جينيتيكلي هو بريديسبوزد للتعاطي والأمراض هاي. إذا لاحظنا إنه هو في بعيلته ديبريشن وفي بعيلته إخوانه عندهم هاي التريتس تاعت السايكوباثي، ف يعني أنا بتوقع إلا ما يصير له ريلابس من ناحية التعاطي. يعني هل التريتمنت هذا كافي يعني على اللونج تيرم؟ هلا طول ما هو كومبلاينت على الميديكيشن ومقتنع في العلاج اي ثينك انه كافي. هلا من ناحيه المود انا لوكينج فورورد انه الفورتيوكسيتين يحسن له المود تاعه ويعطيه نوعا ما شعور الاستيمولانس اللي هو يزيد الانرجي تاعته. لا، هو على فينلا فاكسين. فانيلا فاكسن، سوري انا قصدي فانيلا فاكسن الاس ان ار اي، انه يعطيه هذا الشعور الاستيمولنت ويحسنه، لانه شفت كثير يعني بالكلينيكال بخبرتي الصغيره مرضى السبستنس ابيوز لما ياخذوا هذا الدواء بيلتزموا اكثر، بتحسنوا، بيشعروا في تحسن اكثر من الانتي ديبريسنتس الثانيه. بس ما بعرف انت كيف رايك دكتور، هل انت لاحظت هذا الشيء كمان؟ والله مش كثير صراحة، يعني هو في تو ريسكس عنده. يعني فيرست، في عنده الريسك اوف ديسثايميا، which could be an one reason why he could go back to abuse. والثاني disturbed personality، اللي هي أيضا يعني تقريبا هو ما عاشش بحياة غير حياة التعاطي والمشاكل، يعني من عمر 17 من المدرسة بدأ بالجنو وتوباكو على 12 كمان، فهو القلوب. فهو وكان في behavioral يعني conduct disorder as a child became personality disorder. عادة dysthymia, how do you find the response of dysthymia in relation to major depression? It is a risk factor for major depression. يعني لما يصير major depressive disorder superimposed in this time, it's more If you likely. have now two patients, one dysthymia and one depression, and you want to treat both, what's the difference in the management of these two patients? I think there is more room for psychotherapy in dysthymia than major depressive disorder. Major depressive disorder medications works like magic يعني at short time بترجعوا at least للfunction لل خلينا نحكي البيز لاين تاعه، بينما الدسايما بحسها more resistant للmedications more likely to respond to psychotherapy إذا كان proper psychotherapy. هل is there evidence for that? You know, this time you respond to psychotherapy. evidence يعني according to my knowledge انا ما مو مخاطر ببالي انه evidence data، بس انه من my readings من الكتب يعني انه this time عادة بالسايكواناليتيك سكول وهيك بده يكون عندها more meanings في psychological meanings، بتحتاج dynamics وبتحتاج شغل اكثر من major depressive disorder. نعم، هي الواقع في العلاج أصعب من الدبريشن، وريسبونس للميديكيشن يمكن يكون أفضل من السايكوثيرابي، which is usually surprising. يعني most likely people would consider this is a milder depression and should respond better. But when it's years of dysthymia, the response is not that great, and it could be even very poor at times. So it's
يعني for me this patient يعني from acute point of view he's fine, from long term point of view he still needs a lot of work, a lot of support and psychotherapy and rehabilitation. His the life he knows, it all goes around the depression, abuse, مشاكل أهله أصحابه, and he has not never been in a situation with this what could you could say normal, and that's why in those patients it's much really more rewarding to have rehabilitation period, extended period after the acute treatment, say 6 months or more, where the chance of better prognosis will definitely be better. Okay, معنا الدكتور خلينا ناخذ رأي الدكتور الحيحي, دكتور أمين. مرحبا، أتفضل دكتور أمين, شو شكرا تعمل؟ شكرا. الحقيقة شكرا دكتور وليد، شكرا للدكتورة لانا اللي قدمت الحالة. ممتاز التقديم الحقيقة، أنا أشكرك جدا على الموضوع اللي قدمتيه. في عندي بعض الملاحظات لو سمحتوا لي. يعني الحقيقة إنه الحالة يعني كومبلكس شوي، يعني حكيتي عن developmental problems وحكينا على pre morbid personality وحكيتي عن ال presenting complaints، وبعدين زي ما الدكتور وليد يعني تقدم بموضوع البروجنوسيس. فبالتالي في عدة مواضيع متشابكة مع بعض. أنا برأيي لو نحاول إنه نقسم الحالة إلى قسمين، القسم الأول هو موضوع الفانكشنال إلنس إذا في، زي ما تفضلتي حضرتك يعني قلتي في الديفرنشال دايجنوسيس، والشق الآخر هو موضوع الأدكشن تو دراجز. أنا شايف يعني في موضوع مهم جدا يعني للأسف ما حكيتي فيه بالتفصيل، اللي هو موضوع الريسك فورموليشن. الإنسان هذا حاول يقتل نفسه. أنت بتعرفي يعني إنه إحنا في الطب النفسي الشغل الوحيد اللي بنشوفها لما الناس تموت هو موضوع السويسايد وكمان الهوميسايد. فبالتالي لازم يكون في كمان شق من موضوع البرزنتيشن related to risk formulation. ليش؟ لأنه كان at high risk of suicide. أي إنسان، أي بني آدم بيدخل في موضوع الطب النفسي يعني بده مساعدة وبيوضع سكين على his neck or his throat, he is at risk. طبعا هون لما تدخلي في موضوع الريسك فورموليشن احنا بنستخدم في الايجنسي اللي انا بشتغل فيها based على 5 P's. 5 P's اللي هم البريديسبوزنج فاكتورز، البريسيبيتيتنج فاكتورز، البروتكتيف perpetuating. perpetuating factors وpresenting factor والprotective factors زي ما تفضلتي. فبالتالي هذا بيكون برنامج واضح إنه يخليك في كل مقابلة مع المريض أو خلال كل أسبوع تعملي تغيير في الريسك فورموليشن، يعني بصير موضوع dynamic rather than static. شايفي كيف؟ الشغلة الثانية اللي بحب أحكي فيها إنه هذا الإنسان من يعني من سن مبكر، من سن 12 years of age
صار يدخن وصار ياخذ ادويه دراجز يعني، وكان في عنده كوندكت ديس اوردر. فطبعا هاي ايفنتس هابند في هيز لايف. فكمان احنا يعني كبروفيشنالز مفروض احنا انتربريت هاي الايفنتس، ندور على مواضيع مشان انها تساعدنا نتفهم هذا الانسان ليش حصل هذا الشيء. يعني انت ذكرتي في انه في فاميلي هيستوري اوف منتال إلنس، هاي وحده، وبعدين علاقته مع والده ما كانت كويسه، authority وبعد figure صعب أبوه، authority figure أبوه صعب وأمه عندها depression، فهاي المشكلة عنده مع his يعني parents. هون في ما يعني للاسف ممكن يكون في dysfunctional upbringing في الموضوع. فبالتالي احنا مفروض علينا انه نتفهم هذا الوضع اللي هو تربى فيه، كيف مين كان يدير باله لما تكون والدته مريضة مثلا. يعني هل هناك في separation anxiety حصلت في childhood، ال conduct disorder او التروانسي زي ما تفضلتي، من وين اجت هاي؟ يعني كيف هذا الموضوع صار وخلاه انه يروح؟ وبعدين الامر الاخر يعني انه صديق له مات وكان عمره 17 سنه، هاي very traumatic experience يعني for him to lose a friend. يعني هو كانه جزء من حياته ضاعت هذا الانسان. بس he dealt with it lightly، أبدا ما تأثر، وكمل حتى تاني يوم داوم لما سألته عن details ما تأثر، أو عمل suppression، لو أو عمل suppression للموضوع. بالضبط بالضبط يا لانا، كثير بنشوف احنا حالات بقول لك انا ما مش مهتم في الموضوع هذا مضى وراح، لكن هو في الحقيقة لما تدخلي في موضوع التحليل او الديناميك بتشوف السبكونشس فيلينجز عنده موجود. ولما تكون في اني تروماتيك اكسبيرينس او ستريسفول ايفنت هابند ما بتشوفي الا السيمبتومز بتظهر على السطح من جديد. فبالتالي أنا شايف يعني إنه، وبعدين حكاية الـ أمفيتامين أبيوز، في أمور واضحة بتكون إنه الدراج أديكس يعني بيدوروا على الدراج كسيلف ميديكيتينج. ليش بالضبط هو يعني بياخذ الأمفيتامين؟ شايف كيف المث هذا؟ وبعدين حكاية تفضلتي كمان في حكاية الديفلوبمنت إنه كان في سيمتوماتولوجي ريليتد تو اتنشن ديفيسيت أو هايبر اكتيفيتي، أو شايفي كيف؟ يعني هذا موضوع كمان ممكن يكون مرتبط في الادكشن تبعته للأمفيتامين، ممكن يكون في اتنشن ديفيسيت أو هايبر اكتيفيتي موجودة في التشايلدهود. الشغلة الأخيرة اللي بحب يعني إذا بسمح للدكتور تفضل. وليد، شكرا، حكاية الأكسس. يعني زي ما تفضلتي في عدة أمور متشابكة مع بعض، وبالتالي إحنا بنقول إنه عنده drug induced psychosis من الدراجز اللي بيخوها، مش كفاية. لكن لما يعني لو إنك تطلعي على الدي اس ام 5 بتشوفي في موضوع في الاسسمنت او الفورموليشن، بتلاقي فيه الاكسس، اكسس 1 2 3، يعني بتاخدي كل جزء من البرزنتيشن لوحدها منفصله، وبالتالي بتقدري انك تعملي تشابك بين كل وحده والثانيه. يعني السايكاتريك مانيفستيشنز ايش هم وكيف بياثروا عليه، الفيزيكال هيلث بروبلمز، دراج ادكشن، السايكوسوشيال اسبيكتس اوف هيز لايف. تفضلتي قلتي عمره 31 ولا 51؟ انا 31 31. 31 31 يعني كيف حياته كمان من ناحية انه كان يعمل وبطل وبعدين dismissed from his work. All these kind of elements يعني had some elements of interest in his history. I hope I'm not putting out of pressure يعني، بس أعتقد حكاية الفورموليشن ككل يعني ممكن تكون موجودة كلها في DSM-5 diagnosis instead of saying إنه
في عنده drug induced psychosis من الأمفيتامين. تمام، شكرا دكتور أمين. شكرا. هو الواقع دائما يعني انتم بتنسوا الفورميليشن، يعني you could have collected everything in the formulation. يعني if you go back and take all the critical points in his life and history and put it in a formulation, things will be much more clear even to you or to anybody who is going to follow him up. شوف رأي الدكتور جلال. تفضل دكتور جلال نوفل. مساء الخير. مساء النور. هلا بالحقيقة أنا يعني أفكر بشيء ما بعرف إذا صعب استقصائه يعني بالمركز، هو إنه في طفل بعمر صغير أخذ صمغ ألحقه بعمر كمان صغير بالدخان، وأثناء فترة المراهقة بدأ بالحشيش والأمفيتامين. هذا الأمر يعني هذول مواد كثير مؤثره على تطور الدماغ بعمر صغير، يعني اذا كان اخذ الصمغ فتره طويله فبالحقيقه بصير تاثيرات، يعني خلينا نقول في ايفيدنس بيزد ستاديز على انه في تاثيرات على الدماغ. هلا كونه وصل للجامعه واخذ يعني بكالوريوس بالفاينانس، فهذا يعني خلينا نقول ربما على المستوى التعليمي والمعرفي كان الوضع ما كثير متأثر، بس تصور في أشياء ثانية خلينا نفكر فيها. النقطة الثانية لما نحكي على personality disorder بدون أي تحديد، شو هو كلاستر بي مثلا؟ هو شيء ثاني ربما يكون فعلا بالكلاستر بي. في اشياء دايناميك يعني يمكن اشار لها الدكتور حيثي، هو هذا انه عم يعمل شغلات لينتقم من اهله، وربما يكون فعلا المحاولات اللي عملها هي محاولات مانا انتحار، لانه هي كلها جروح سطحيه وعليها ولها ندبات، يعني لما ضرب رقبته وضرب ايديه، فقد يكون هذا يعني deliberate self harm more than بالضبط مشان يزعج أهله. فهي العلاقة المعقدة مع الأب والأم والأخوات، حتى يعني إحنا في عنده أخ هو كأنه سايكوبات، الأخ يعني عنده depression عنده سايكوبات، وعنده سيرة أخرى للdepression بالعائلة، فهذا بيرجح لنا أن يكون في dysthymia. بس ما واضح لي أنا إنه فعلا نحن عندنا personality disorder ولا عندنا كل المسائل المرتبطة باضطراب، يعني بتأثيرات المخدرات على الدماغ، وخاصة نحن يعني عندنا تصور انه في بعض الناس لما بياخذوا الأمفيتامين، ويمكن يكون اذا كان الأمفيتامين مغشوش ومع الحشيش، فأحيانا بصير في عندنا يعني بصير في عندنا irreversible change changes. in the brain. فهذا أمر بيخلي الأمر يعني ربما يكون عم نحكي عن مسائل ذات عمق بيولوجي وعضوي أكثر بهذا الموضوع. طبعا بعد الشكر الشديد جدا للدكتورة، بس أخشى إنه يكون نحن في عنا يعني مسائل أوسع للبور بروجنوسيس من إنه يتم التعامل معها يعني خليني أقول بمعالجة طويلة الأمد. شكرا. عفوا حكيم، انا حكيم برضه فكرت بانه الكنبس بيعمل اموتيفيشنال سندروم، فممكن تكون الديستايميا هي ريفليكشن لللونج ييرز اوف كانابس يوز. بس انه جوينج باك تو هيز تشايلد هود، حسيت انه لا، في كوموربيديتي اكثر، وفي اكسس زي ما تفضل دكتور الحيحي انه في اكسس 1 و2، وهو عنده اكثر من اكسس، يعني عنده كوموربيديتيز، مش مشكله واحده، هيز مور كومبلكس. بس هو يعني الإشكالية إذا بترجع إلى الدي اس ام، أي دايجنوزز كله موجود بشرط عدم وجود substance abuse. He has always been on substance abuse. Somebody would say an argument that this patient is simply an addict.
full stop. And I will re-evaluate him again in 1 year when there is no addiction, if it will be the case. And I will be able to say if he has really this time a depression or all what's happening was the result of drugs. And of course, that's for the sake of argument. We are not leaving the patient without treatment, but with follow-up, this will be clear. If he becomes, it stops addiction completely, and there is no more abuse of substances of any kind, and still showing this time, not in 2, 3 months, I mean, in a year or two, we are then sure of the diagnosis. But as the patient has been on drugs nearly all his life, one or another, or many, and he's never been really out of it. But if you go to strict criteria, you are in trouble, because everything you want to diagnose, you have to say it's not the effect of drugs. Yes. That should be, if I am going to write a formulation, I will include the family history, the truancy, the glue at early age, stealing the car, all these things, and the authoritarian father, the depressed mother, and the drug abuse that was being continuous, and the low mood and depression, which was expressed. We haven't seen him at that period. We have seen him now in depression, but we are not sure if what he describes was exactly as you said, was drug effect, was depression, or was dysthymia. So in another way, any adding confusion to formulation, that give it strength. تصير الفورموليشن أكثر قوة من ما أني أنا أعتبر أنه الحالة simple, straight forward, وخلص. الفكرة بأنه it's not simple and not straight forward. There is a problem with patients like this who are unable to make life easy by saying, well, this is drug-induced psychosis, depression, depressed, and he's doing good, and that's it. And that's also in the formulation, give us a hint on the long-term management, that this patient will need very long psychotherapy, that is assuming that he will not go back to abuse, long-term psychotherapy, long-term follow-up, and a lot of changes in his life. Something also you mentioned in passing, he's not an athlete, but at the same time, he's using steroids. What's the effect of steroids on mental health? Steroids can induce mood changes, mood disturbances, can lead to acute psychosis sometimes. Yes, and what usually these النوادي الرياضية شو الستيرويدز اللي بيعطوهم؟ بعضها تستوستيرون الخيل. اوكي. تستوستيرون الخيل اللي بينعطى للخيل بالسبب is a very dangerous, and it can lead to psychosis as well. It's so also this, يعني, a lot of the, this this is a very rich case full of things that need to be included in the formulation, so as this formulation will be your platform for the long-term management. Yes. خلينا نعطي المجال
أي من الزملاء اللي عنده أي سؤال، اقتراح، تعليق، ملاحظة، دكتور منتصر، دكتور أسامة، دكتور قاسم، دكتور خالد، دكتور غزوان، تفضل دكتور منتصر. أول شيء شكرا دكتورة لنا على التقديم، صراحة مرتب ما شاء الله عنك. العفو بس حكيمة. يعني أنا بوافق الرأي مع الجميع، ما شاء الله كلام جميل جدا. وفكرة الصوت مش طالع، لا هيك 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 طالع. على إنه بقطع. فكرة ال it is very complex case صراحة. ف يعني بداية التعاطي على عمر مبكر وفكرة وجود family history of depression ممكن تهيئ إنه هو أصلا هذا symptom of depression أصلا. وفكرة برضو إنه المزاج عنده هو he's rating his mood، يعني retrospectively هو بيجي، فممكن يكون أصلاً مثلاً باي بولر. هلا لما حطيتها في بالي انه يكون ممكن باي بولر، يعني باي بولر 2 مثلا، لانه هو ما عمره وصل للمانيا، بس لما رجعت معه اخر 10 سنين نهائي ولا بحياته طلع المزاج بالجراف اللي حطيته عن اليوثايمك. بس اول سنه بالجامعه كان شوي مبسوط لانه حس بحريه وصار يجرب ادويه كتير يمين وشمال وترامادول وهيك. تاني سنة دغري رجع مزاجه ينخفض ينخفض، ما عمروش يعني ريبورتد هايبومانيا، لا هو ولا أهله، ما حدا منهم حكى. بس مش غلط بفكر أنا لقدام، إذا ما استجاب لسه الدسايميا للدواء من ناحية فارماكولوجيكال تريتمنت، إنه نفكر مثلا نحط ليثيوم أو نحط لاموتريجين مثلا. ما بعرف إذا دكتور وليد أو حضرتك يعني بتوافقوا الرأي بدي أو لا. أسمع، والله بدي أسمع رأي الدكاترة طبعا. دكتور أمين، شو رأيك بالليثيوم في هيك مريض؟ بصوت صوت الحقيقة يعني to jump into a conclusion of bipolar affective disorder you need to have a clear evidence of the symptomatology, which really, yeah, you mentioned about the grandiose feelings he had, but it's not enough. not enough now. فبالتالي مفروض إنه إحنا yes ممكن تفكر فيها، ولكن to start lithium, taking in consideration the quality of his life, including the drug addiction, makes the things more complicated. You know, it's lithium, it's a drug which we need to be very careful when we prescribe in terms of the very narrow therapeutic window. Taking overdose of lithium can put the situation at risk. And also at the same time, if he is not compliant with the medication, with the other drugs that he's taking, so we need to be able to address the situation in more comprehensive approach into that. I will wait really until you are clear in your findings and with the formulation regarding the management plan on long term. At the moment, I think he has been discharged from the hospital. He has been followed up at the clinic. Yeah. Yes. And he is on venlafaxine and quetiapine and aripiprazole. Aripiprazole. Yeah. Why he is on two antipsychotics? اوكي هلا بداية هو انحط على باليبيريدون بلس كوتايابين لأنه he was acutely psychotic، فكانت الكوتايابين على هاي دوز to improve his positive symptoms until إنه يعملوا long plan، كانوا يحطوه على long acting injections of Invega. بعدين he was discharged وراحت ال positive symptoms before he was put on long acting injections. On follow ups لما صار عنده hyperprolactinemia حطينا الأريبيبرازول for two reasons. الأول
able to boost the antidepressant as an augmentation of the antidepressant. ثاني إشي عشان to reverse the hyperprolactinemia وال side effects هاي. وخلينا سريكويل بس نزلنا جرعته صار 400 ملي جرام بدل 800 ملي جرام. اوكي لانا اجين انا بدي يعني اذا الدكتور وليد بسمح لي كمان مره. لا، خذ راحتك. الله يخليك. يا لانا الموضوع ممكن يتعالج في موقف اخر، يعني بما معنى اذا انت مشيتي على البالبريدون ووصلت لمرحلة إنه he is on long acting injection and he is stable, he resolved the psychotic symptomatology and during the treatment he developed this hyperprolactinemia. There is a management plan for hyperprolactinemia. It doesn't mean that you need to switch the paliperidone to aripiprazole. Yes, exactly. There is That's a why risk I of. mentioned that it was a joint decision with the patient. I mentioned that هو أنا حطيت له قدامه الأوبشنز وهو اختار الأريبيبرازول. Great, great. That's wonderful. But also at the same time, you as the treating doctor, you need to be able to address this issue in the right manner. أنا في عندي كثير patients, a number of them. They are well stable on paliperidone injection, but they had hyperprolactinemia. What I have done really, maybe I have reduced the dose slightly and I added 5 milligram of aripiprazole, and that can balance the situation quite well without switching with the risk of acute relapse or instability of mental state. He never agreed to be put on long acting injection. He gained his insight lost the positive symptoms in his admission. He chose not to go on long acting injection. كان بده oral in vega لحالها. فعشان يخلينا الكتيابين on discharge قلنا على follow ups we adjust the medication according to his needs لأنه بهمنا كان الكومبلاينس بدنا إياه يكون joint decision معه عشان الكومبلاينس. فهو لو رضي يضل ينحط على long acting injection كان your plan is optimal. صح Yeah. دكتور ياسر شكرا. Yeah. So he's on aripiprazole orally. Orally yes. ما باخذ هلا اي long acting injections. طيب again احكي لي ليش بياخذ اريبيبرازول وكتيابين. Still I am not quite clear. الكتيابين انا نزلنا الجرعه من 800 ل 200 ما حبينا تو ديسكونتينيو ات اول يعني مره واحده وعشان يعرف ينام بالليل يعني كمان 400 ملي جرام كانت انه بديش تو withdraw it suddenly وكمان المريض يعني ينعكس نومه. بس هي لسه مش النهائي هاي الادويه لسه مع كل فولو اب رح نغير عبين ما يصير المريض ستيبل لانه الجول تاعنا انه نحاول نطلعه من الدستايميا. كويس ممتاز ممتاز. I don't think there is any problem. بس لو أنا involved شو بعمل؟ شو بعمل؟ I will keep him on one antipsychotic. Yeah. He is on adequate dose of venlafaxine, which is great. I will add a small dose of mitrazibine. إذا في حكاية sleep problem. 15 milligram of mitrazibine, it will help him to sleep and also at the same time, it will potentiate the effect of the venlafaxine. He has the Yeah. problem of overweight. Yeah. So both quetiapine and mirtazapine Yeah. could be يعني adding a problem and he may stop medication if he feels that his weight is gaining He's weight. putting on weight, yeah. طب دكتور between سيريكويل and اريبيبرازول what would you choose؟ يعني تخليه على هذا ولا على هذا؟ الاريبيبرازول 10 ملي جرام ممكن نرفعها على 20 بس انه والله الاريبيبرازول ممكن اسف نرفعها على 30 ممكن الكواتيبن ينزل for just as hypnotic dose like 50 ملي جرام 50 you could do that. Look, going back to the سؤال الليثيوم وال yeah والمتروجين الحقيقة الليثيوم في هيك حالة will only be useful as anti-suicidal agent if there is really
serious suicidal attempt وواضح انه ما في حاليا. الميتروجين is not really approved for unipolar depression and dysthymia, but still we do use it when patients are resistant and they are not responding. And but in these two drugs, this is not the kind of patient who would stick to titration and say we will monitor him and every 2 weeks increase the dose and so on. لكن this something can be kept in mind in the for the future management. دكتور محمد ساتو تفضل. السلام عليكم ورحمة الله وبركاته، الله محمد. يعطيك العافية جميعا. محمد مشكورة دكتورة، الله يعطيك العافية، فعلا حالة الله يعافيك. نموذجية وخصوصي بالتقديم، يعني قليل من الحالات أو الحالات الكيس استادي أو الكيس مانجمنت إني بهاي التفصيلة، مشكورة كثير الله يعطيك العافية. الله هلا يعافيك. بالنسبة للتداخل، الموضوع الأخير موضوع بالنسبة للأدوية، ما بعرف هلا بالنسبة البرولاكتين، يعني ارتفاع البرولاكتين هل هو كان عرضي؟ يعني انا احنا سوينا تيست للبرولاكتين لانه كان في اعراض لارتفاع البرولاكتين عند البيشنت، فنحن رحنا سوينا تيست او تحليل البرولاكتين وشفناه عالي، وبناء عليه ضفنا الاريبيبرازول. وهل هذا منصوح ان نحن لكل مريض نحن بنساوي له برولاكتين لو كان ما في موضوع أعراض يشكو منه المريض؟ المشكلة الثانية إذا كان هو حسب ما حكوا موضوع الزملاء، إذا هو حكينا بالديسم فور إني هو بروح على اضطراب شخصية، أو ممكن نشخص بالمحور الثاني اضطراب موضوع شخصية، فاضطراب شخصية يعني هو تعرفي هو طراز مستمر يعني طيلة الحياة، إذا كان هو عنده هاي المواصفات، وإذا كان اضطراب شخصية أنتي سوشال أو اضطراب شخصية ما بعرف بوردر لاين، إذا ردنا نحط كديفرنشال دايجنوزيس إني الأدوية واستمراريته بالأدوية، ما بعرف شو يعني البروجنوزيس إني نحن نستمر موضوع بالأدوية ونغير موضوع بالدراج، او هل هي جزء اساسي بالتريتمنت راح هي تعدل، واذا هو عم بدخل بسايكوزز نتيجه طبعا المواد اللي هو عم ياخذها وخصوصا الامفيتامينات عم بدخل بسايكوزز، هل بقول لك ان المنصوح بالعلاج بالنسبه للسايكوزز اذا حتى هو ناجم عن الدراج هو بين سنه وثلاث سنين؟ فالتوليفة، أنا سؤالي بالنسبة للبرولاكتين هل هو كان عرضي ولا لا، ونحن بدلنا الدواء أو ضفنا الأريبرازول بناء عليه؟ وشغلة مثل ما حكينا تاني أني إذا هو اضطراب شخصي أو رايحين بهذا الاتجاه باعتبار عنده اضطراب مسلك كان واضح قبل عمر 15 سنة وبعدين تطورت الأعراض أو استمرت الأعراض اللي موجودة عنده، اني الانذار او استمراريته بالعلاج، انا بحكي على الشق الدوائي. يعطيك العافية. هلا بالنسبه للبرولاكتين للمريض هذا تحديدا كان عنده اعراض، كان عنده سيكشوال ديسفانكشن، كان عنده لوس اوف ديزاير وريكتايل امبوتنس يعني، وبالنسبه وكان عنده بدايه بريست تندرنس هيك شعر. فانا يعني كنت فيجيلنت على الموضوع لانه اللي معرفتي بالباليبريدون انه ممكن يرفع البرولاكتين، فعملت له الفحص. لا بالبراكتس عندنا احنا ما بنعمل روتين للبرولاكتين ليفل، بس بعرفش الصحيح ايش ان دكتور وليد الجواب انه الاصل نعمله لكل مريض ولا لا. لا إحنا بنعمله بس لما نشوف أعراض. يعني بالعادة إذا ما في شكوى مش من الأشياء اللي تعمل بشكل روتيني. وفاء بتسأل can we think about اسكيتامين if no improvement or only resistant MDD. Of course اسكيتامين is used for resistant MDD not for he's responding, so we cannot to consider him candidate for esketamine. Also, she asked about sertraline with naltrexone.
I don't know how do you combine this, but the combination that appeared is bupropion and naltrexone, which is this combination is to help reducing appetite and in management of obesity. But the sertraline and naltrexone is not really a combination that we consider. Dr. Osama? يعطيك العافية دكتور وليد، يعطيك العافية دكتور لانا، شكرا أنا جزيلا فيك. على التقديم الممتاز. بس أنا عندي سؤال دكتورة، هلا ليه من الأساس ما مشى على اس اس ار ايز كبداية، وبعد هيك الفورتوكسيتين تحول لفينلافاكسين، رغم من إنه البيشنت عنده هيستوري أخذ 130، كأني قرأت 130 حبة سيلكويل، والفينلافاكسين كتوكسيسيتي وحتى كديسكونتينيويشن سندروم، بس خليني احكي على التوكسيسيتي، لو اخذ 125 حبه فيلا فاكسن تخيل انه ممكن تكون فاتل عليه، فليه ما اخترتوا الشغلات الامن؟ هلا والسؤال الثاني، تفضل. في بس ما شفت انه دخل 10 اشهر في مصر بال2016 وبعديها مباشر رجع دخل كمان مستشفى، على الإسكندرية. هدول بس ليش دخل؟ نفس الأسباب، صاروا أهله على اطلاع في السلوك تاعه، في التعاطي تاعه، فصاروا هم دائما يدخلوه ويتركوه دخولات طويلة في هاي الأماكن. جربوا أكثر من بلد، جربوا القاهرة، جربوا الإسكندرية، وجربوا اليوكي بريطانيا، وحتى في تايلاند هو دخل. فعشان هيك كانوا يعني ما كان فعليا يتحسن. ومن ناحية الفانيلا، ليش حطيناه مش على اس اس ار اي؟ لأنه حسب الهيستوري كان يحكي إنه هو جرب هاي الاس اس ار ايز ما زبطت معه. ثاني إيش، تو بي اونست، كانت 2020، البريلينتكس كان طالع هلا، وكانت الداتا عليه إنه بروميسينج وهيك، وكنا في وضع إنه سايكايتريك هوسبيتال يعني، وتحت إشراف المنتور تبعي، حبينا نجرب البريلينتكس معه يعني نشوف تأثيره عليه بصراحة يعني. بس غيرنا الفانيلا فاكسين بعدين لانه ما استجاب للادويه الثانيه، والاس ان ار اي هاي بناء على نظريتي انا انه تاعت النور ادرينالين لما يطلع بعطي الاستيمولانت افكت اللي ممكن يعوضه عن شعور الاستيمولاشن هاي اللي بده اياها هو من التعاطي، فحاولت اعوضه الشعور بهيك. وكنت فيجيلنت بموضوع الريسك اسسمنت، دائما كنا نعمل له بيك سكور مع السايكوثيرابيست، كان يعمل جلستين بالاسبوع فنتاكد دائما انه ما في عنده سويسايدال يعني انتنت. تمام، يعطيك العافية دكتورة لنا، شكرا جزيلا لكم جميعا، لقاءنا الخميس القادم مع الدكتورة شيرين قندح بتقديم حالة أخرى، إلى اللقاء. مع السلامة. تصبحون على خير. صباح الخير، مع السلامة.